بکنے نا، من ترا نہ، گوشدار منی واجہ، منی واجہ چوک، منی واجہ۔ من نہ اہتیاں گوں تو ہبر جفت بدیاں۔ تو وتی ہبر کن، من چفت بان ننداں قربانو۔ نون چیز ترا نظر ہے، نظر نہ۔ گوشدار، یار، تے ہبر میں دگہ نہ، ما ہبر کنگا نا۔ من اجازہ گڑا جواب دیگ دے۔ ما ہبر جواب ہبر کنت، بنوشتہ، صبر کنت، صبر کنت۔ من واجہ مہراب ہبر ما وتی ہبر ہلاس کناں، گڑ تو ہبر شاداد، شاداد، صبر کا شاداد۔ اینا مردم، ما شما یک جمعی دیوانی توکان ایدا متفاوتی مردم نشتگن، ہر گپی کنے، ادا شنونده هستن، واکنش پیش دارن. باید شنونده واکنشان تو هم مردم باید احترام بیل یا نه؟ من گوشون، گوشون، انچو راوندی ما خیر، ہمیچو من بستن، شما بروتی دوردانگیں گپاں دیما ببریم، ما گوش داریں۔ انا یار، ہبر نہیں۔ ادا یکے گوشی کہ ایشی حیثیت نے، آئی حیثیت نے، ایشی نام گراگ میں بھی، آئی نام گراگ میں بھی۔ شہریار، من دگہ گیشتر ہبر نہیں، منی خیال ء من وتی ہبر ہمشن کہ شما یا آورتے قلم ء ترشابی و سوراپی تو یا ہو۔ نا، اے کیا آرتا واجہ احمدی جالا نوشتہ۔ شما گڑا ہما مرد ہر کس شما یار تو اوڑے ہبر کنے پدے آتے تو کا گھر کے یار، منی دماغ ما چہ شما را دگہ انتظار ہے، بیا واجہ۔ یار شما باز انتظار تو مکن، ہبر منی دپا داتا تو ما ہلے پہ ہبر کنے۔ او شہادت تو بلے، بلے، صاحب کا میرا شہادت، تو وتی ہبرا مئی سرا ہلائینے، یا کہ تو لوٹے ما دنیا ء پہ چمان تو بچاریں، آ دگہ شما کسے۔ کلک شوکتر بچارے، پد بدرے، شما نہ، ما شوکتر 40 سالیں۔ درو شوک گندوکے، بلے انچو وابی کلوکے ہا، نزوری ہا، اینگور آنگور، من ترا ٹرتے کن، تو ہم گو ہمیں ہبراں، ہمیں جنبشے کہ منی وتی وجود توکا بہ وجود آرگے وتی ہبراں، و تو وت سبب وشی۔ عربی، من عرب نہ گندوں، من ایشاں شری گندوں، ایشاں وشیں گپاں۔ بلے ہاں نا۔ کلوکے۔ تو چی کنتا؟ زانی ما یا، من تعجب ما باندی نیا ہبر کنی شما، من و بس۔ چا ما یا گپے کناں، ما وتارا گوشاں۔ منی واسطہ منی واسطہ، ما وتی شخصی نظری گوشاں، ہر کس وتی گپا بکنه، دا کس کساں گو جنگ نے۔ منی واسطہ بلوچستان ء آجوئی سکیں مہمیں چیزے۔ اگر کلیسا ء توکا پہ دعا ء بلوچستان آجو بیتے، من ہچ معطل نہ کناں، روں کلیسا ء دعا لوٹاں۔ اگر سینیگوگا ء توکا، سینیگوگا ء، اگر مسیت ء توکا، مسیت ء توکا۔ منی واسطہ بلوچستان ء آجوئی چہ سجی چیزاں مہمتریں۔ بلوچستان باید آجو بی۔ آجوئی تہنا گپ نہیں۔ ما اوشیں یک قومی کہ ہیچ ما اے گپ تو بلے سب کا موتی گپا کنا نا، انی مردم کایاں کس کسی باور مستر مبی۔ ہچ کس در ای جایگاہ نے کہ کسی باور مستریا بکا۔ مئے زمین نے۔ بلے ہبراں تاثیر الا مردم او، تو وتی گپ پر اندر من، انی منی مخاطب تو نئے، نگبات، منی مخاطب انی تو نئے نا، ما زانو، ما کلی گپ آئیں بابا جان۔ انی منی، مئے ایشیں کہ مئے سرزمین آجوئی زمین نے کہ آجو مبی، آئی سرا نماز وانگ، دعا کنگ کہ بلوچ چک ہمیشہ جنگ بی بی، کشگ بی بی، آئی سرا ہما نماز وانگ ہم درست نہیں۔ باید تی لوگ آجو بی بی، یعنی تو لوگ صاحب پدا آجو انسانی بئے۔ اول تی زمین باید آجو بی بی۔ اے منی نظر تفکر سیاسی انت۔ و ہچ کسا چہ من جست نہ کناں ایشی باروا۔ ذات پاک ء رب ء چہ من دعا لوٹاں باورمندیاں و چونیں باورمندی آئی ء منا ربط استیں۔ کسے کہ دموکراسی ء گپا کن، آ انسان کہ سیکولاریزم ء گپا کن، نباید منا جست بکن کہ تی باور چی انت۔ و ہچ کسا من لازم نہیں کہ جواب بدیاں کہ منی باور چی۔ منی باور ہمائی کہ منا باور استیں۔ او ہچ کس ء بلے، بلے، ما چا، ما انچیں پدا من اگر مرچی شمے یک لحظے، ارے شاداد، تو نئے منی مخاطب۔ خدائے بندے، تو منی مخاطب نئے شاداد جان۔ تو منی مخاطب نئے، تو صبر کن، تو نگبت، تو منی مخاطب تو نئے۔ باور من تو انچیں گبر کنے، لاتی ہبر پد بوجود یارن، من لوٹوں تو بکنش، پرواہ تو بلے صبر کن، من نکتے ایر کناں۔ ما نکتے ایر کناں، نی تو ہبر کن، من نکتے ایر کناں۔ تو پدا شموشی گڑا، شو۔ اور نہ، نہ، تو ہبر کن۔ منی منظور ہمیش انت، اے تفکر سیاسی انت منی، و ایشی ء چہ من کسا جست نہ کناں۔ حالا یکی ء دگہ تفکرے ہستے، ما آئی ء گوش داریں، یکی ء دگہ تفکرے، ما آئی ء گوش داریں۔ متوجہ نا؟ ادا کس کسی، ہر کس وتی قبرا وت وپسی، وتی جوابگو وت انت۔ او بلے مارا مشترکیں زمینے ہستے، مارا ماتے ہستے، مات مئے بلوچستان مئے مشترکیں زمین انت۔ آئی ء واسطہ من اے حسابا کار کناں، یکے دگہ نمونے کار کن، ہر کس ء کارا ما گوش داریں، ما اشکنیں۔ بلے ادا کس در جایگاہ نہ انت کہ مکران ءَ بلوٹی شیپ بداں۔ ہچ کس در اقامت توکا نہ۔ ایشی مرچی کیپ your mind. آؤ۔ ما وتی مکران ببے شر، پیرون ببے شر، تئی کرد انت، تئی بال دیوک و نزانو اگہ تو نندوک و مانجوئی جایی کنے تو انگا ہستے۔ کرد انت، تئی وت زانن وتی مستر، وتی کردانی وتی وت سنبالیا بکن ادرون۔ ہستن چم ہاں ملک۔ یعنی واجہ مہراب گپا ہے تو پیشتے کہ مہراب وتی گپ پورو کتے انسان۔ ہاں، پہ بے گار شہداد جان، تو گو، تو گنگ بات بابا، من چو گوش، مہراب گپی پکائیں کنگی کہ اجبا نشتگ جہلا، ادا نہ بے احترامی بوتا نہ دیگہ چیزی، دگہ نیمگا ہم مردم مکش یہ چیز، اگہ مردم کنگی گیں گپی، آ ہم در یہ جایگاہ و باچکو در یہ امتیاز و نظام حساب کتاب مہلوک فکر کنن کہ ہستن مہلوک۔ مہلوک نندن، گوش دارہ کہ گوش بیت۔ بلے بلی ہبر کنن، درست حق ہبر ہستی نا، درست وتی ہبرا بکنن۔ یا نزانو کہ نزانو بہ یہ داب ختم کنن کہ آقا پورا منا بے احترامی بوت، منی ہبر گوش ندات، ہمے جالاشتوں یہ پاک شعر و ویرن۔ پودے نام چاری ٹیم نہیں، چوشیں حساب کتابان وتی داواں ٹگلینی۔ آ کمو کماشیں، باید حیالا بدار نی کمو کماش مماشیاں وتی کم بیل، تو پاکاں گپ بکن۔ نا، گپا گڑا وتی کماش اتفاقاً باید صبورتر ببن۔ کماش ما، کماشاں مردم دیگہ دب تعریف کنن۔ کماش۔ کماشی دی بیار اللہ دی کہ سالیان سال زحمتش کشتا، کارش کتا، زانے نا۔ کارش کتا، زحمتش کشتا، لی آیا توقع چی مارش مارا جوانا ہستے کہ نند و پادئی توکا لہتے داب گونے۔ مرد انگا وتر جوان زانے کہ نوجوان تر از تو، تو چی فکر کنے؟ نا، منی منظور یہ نہیں کہ آ دلا و کس چل نہیں، دلا و حتماً جوانی، بلے اشی کہ سنی حسابا من چی طرح چہ مستریں، موشا آئی یہ انتظارا کہ من تو آئی گوش بداریں، مارا وجہ ما مائیں ہبری اگہ قبول نہ کنے، بلے گوشی بداریں۔ ما گوش داشتا یہ گپاں واسطے، اصلاً بی خود کوتاہی کنے یہ گپا، ہر مردے اشتا جالا بزن گپی نیوا کنگا۔ ہر کس گپی کنگی بی نندی، بہ ہر نحوی وتی گپا یا دابی فرصت بہ وجود آری، مایکان توکا بری بری پتری، وتی گپا، وتی مانجائی اگاں ہاں ترین ببی، انچہ ناحق ببی ترین، بلے کنتی۔ نرو جہلا کہ ادا چی ما پہ دد منواری ببی کہ بیا اینگور آنگور بیا بکن وجہ گپا۔ گپ نی کنگن ہدرون۔ گپ بنیاد ما چہ ما مردے ما اولی چیاں گپ و ترانا ما چہ مہلوکا احمدی ءَ بیا برزا۔ احمدی من کامنت نہ وانتگ۔ ما واقعاً تعجب کناں، واقعاً تعجب کناں۔ برو۔ احمدی ءَ بیار بل برزا۔ توشے نا، ما داران دا دعوت کتا، ما دستی و گپت نہ کناں، جالا و شت نہ کناں، ما زرے دعوت کتا کہ نئے منا و احمدی گپانی واسطہ وت ما ادو کاں، نہ، وت وتی مرضی وتی وت شتر زاناں یا ہم بلکہ چی نہ اینا۔ شر نہ انو یا برزا، شر کن جالاں اشتا۔ ما زنگی جناں، گوشی تو زنگی بجن، ترشابیاں گوں ہبر بکن کہ ترشابیا بگو کہ تو مارا مئے واسطہ ترشابی انگا نجتگ موشک پوشکاں گار نہ، یہ چی مرد مرد۔ یہ ترشابی بشے کہ رضا چی بیتا، سخنگو ہیں، رضا سخنگو۔ جدیداً رضا سخنگو بیتا۔ ترشابی نی بلوٹی مارا ببڈی بلوچ چوکا بزگا دی تلویزیون دست نہ کپتا، ہمیں تلویزیون چاری۔ تو چہ ادا چیز کنے گپ یا برے دیگہ نیمگی، ہاں؟ نارے ہم گپ ہمیشی نا من تو بچکو انچو کنے، تو گوشے کہ ہمشی من توان تو کن۔ ما نا، ما حقیقت ہمیں نہیں نا، گاری کیا؟ ولا یہ تو احمدی، تو مکران منی نیت روکے بلے۔ من احمدی گوشی من برزا پہ شرطے کایاں، ہر وقت مکران گوں ترشابی اخزو تو پمیش خواہ ترشابی گپ کن۔ ترشابی گپ بجن، من کایاں برزا۔ زنگ بجن ہمشن گپی وتی کت، نو بیا تو ہاں وتی چیا پورا کن۔ گپ وتی۔ نہ، مہراب بل تو بشکتی، مہراب میں سینئر ہیں، تو باید گوش بداشتی مہراب۔ من نے دل نہ بی یہ ہبر یہ دابا مکن کہ پورا من سبب بوتگوں کہ مہراب وتی گپ یا مکن۔ مردی اگہ، مردمی اگہ گپ کنگی گی، ہر دابا وتی گپ سر اوشتاتا، وتی گپا بہ ہر نحوے کہ بوتا، یہ سرکنگی ٹیم و داباں رسینی سری کنتی یا دابی کنتی۔ مرد گپی بوتن کتگ دانتی، گپ نیست نشدہ جہلا۔ بل وتی مردانہ مستر، وتی اگہ کتا جہلا، ما گیشتر آیا۔ ما گیشتر آئی ءَ فشار نیاریں۔ مرد انو سورپرائز بوتا استاد۔ مرد و حیرانی کچھ دیوان توکا نشتہ کہیں ترپ صاحب اینگو رانگو راو، کلوکے پراہتر چارگ لوٹی، کلوکے دیمتر دگہ داب اصلاً چارگ لوٹی۔ آ دور گوستن۔ یا آنا وشتاں دور و وشتاں باریگ، وشتاں چارلوچ ہما بلوچانی۔ وشتاں سبز و وشتاں ماریگ، سکنجا و چی انچی مزیرا دیما ایف سی نے ہمیں اندازے۔ انچی کرنٹ لگت۔ انچی کرنٹ لگت کہ بس جیندی شو۔ اگہ لوٹی ببی چیزی مردمان۔ مہراب نش نن، مہراب ہنچ مہراب وت جند شد۔ مہراب تو بیشتی، مہراب میں کماشیں۔ مردم گوش، گوش کنگ انگا نی۔ مردم سنگتی کہ ہبر کن، چار دیوان، چار ہبر کن، نیک بسر، شہداد عزیز گل۔ اڑے مرد اگہ گپی بوتے نشتگ جالا، دپا ما شاپ کنن۔ آئی ہبر کنت تو دپا ما شاپ، آئی ہبر نہ خیر، یہ گپاں، یہ گپاں، یہ واسری اینگر آنگران، دگرانی بڈا جنگ انت، یہ دگرانی نزوری۔ مرد گپی بوتیں، پکائیں کنگی گتی، نشتگ کتگ۔ مکران تئی سنگت تو تاچنت۔ ایشی من ترا زاناں۔ مکران میاریگی، میاریگ مکران۔ مکران میاریگی انت، آیتا پاد لنکونکاں چہ بیار مید ٹالان تک تاچینت جند۔ سنگت داری ہیں نظام مکران۔ ہاں۔ مکران ناف خیشتن چاری تو بس۔ نو من چوش نہ، مکران چہ کندگی یاگیں بچکندی چو دل نشتہ، اول کچی نکن، دری کت نکن۔ دری کو۔ منی، ما شمارا گوشاں، شما دیوان ما چتا، شما دیوان کنے، گپ کنے۔ درود۔ آونا شما نفس کشے، تنفس کنے تا، تنفس کنے۔ اجازہ مدن، الان من دنیا مزنے، دنیا دلا مزن کنے، پیار کنے، دنیا مزنے، دنیا کسان نہیں۔ مشکلات آیا، روا مرگ دنیا زندہ، وشی ہستی، دلا نابود مردم مبی، نابودی مردمانی واسطہ دنیا سک تنگ تری۔ نوکی لوٹی چارشنبہ وا گوشی ہمشی سوری چارشنبہ انش مرچی؟ مرچی چارشنبہ سوری ہو۔ ہمشی۔ آخری ہیں وجہ۔ دیما وشی ہمی دو سہ روچ دگہ سال بدل با۔ و نوکیں چیزی ہے تو نوکیں لوٹوک بہ بی مردم۔ بس سال بدل بنت و بنت و بنت و بنت و بنت۔ ما ہما، ہما، ہما۔ یہ ڈولا دیمروی وجہ کسے۔ وتارا وت گلائینے۔ شر۔ بلے کہ ڈن در بیت شما ہلاس بے، انگت شما ترست جالا نوشتگی تئی سنگت من نامی نگرم، گوشی نام مگرے۔ یہ بالاچ کئیں؟ بالاچ شہداد سنگت۔ شہداد سنگت جو شر۔ مر بعد نہ، مر بعد نہ۔ ما کلا ما گیشتر تو مارا سنگت وتی زانے۔ بدا منی نام مارا بد نہ۔ گرک مبیت کہ من سک چی، چی؟ چا انچ زرنگ، انچی، انچی، انچی واش۔ گوشی، مکو من گیشتر نگوشاں، پدا حقی گونی۔ جات، حیالدار منی نام زرنگی دانا نہ، حقی، حقی، حقی نیمگی زورتا گونی تروسی۔ گوشی من تک گونی مکناں۔ نہ، ترا ہچ کس غلط بکن، گونی کہ ترا یہ توکا مان بکن، گونی گڑا گوسا جتا۔ درد گونی۔ احمدی نام کس گپت نہ کن۔ نہ جدی احمدی بہ برز، احمدی جان، کولیگیں شہریار بیا نا۔ احمدی مئے سنگت، احمدی برزا نے، احمدی ہما چیا مر دل ہاں نبی موسم بلکہ پد چ نہ، احمدی مر دل نبی۔ بکپی رانچے گپتران، بلے ملک پر نزور پر پروش دیں در بلا۔ مہلوک ہمشی جتا بشہ ہلاسیں، ہمشی چارشنبہ سوری دو سہ روچ دگہ آزاتی، بس آزاتی فکر بیاری، کلکی وشی بلوٹی، نوک بچاری، پاک باں۔ دیدہ شمے مردمانی گا مہمان۔ واللہ، نوک چاری، وشی بلوٹی، مثبت بگندی۔ و درو باں، یہ ہمشی ہلاساں، اٹل۔ انچو اٹک پٹک کاؤ۔ اٹل ہما دیں۔ انچو گوات یا گوانا۔ یک نسیم صبحگاہی بارے کجام صباح بی نا؟ آفرین۔ نسیم صبحگاہی ءَ بنداں۔ نوں باریں کجام وشیں سوبیں سباہ بیت، اشاں چنڈینی۔ او گڑا گوشی پدا یان نوکیں دور، نوکیں دورا تو چتو وتی دور کنے پہ وتا وشی، تو چتو گندے تئی وشی، تئی لوٹ چی ایں؟ تو مزن بلوٹ گوشی کما رضا مبو کہ تو کمی باز کشتگ۔ شاباش، شاباش۔ کہ تو کمی باز کشتگ، گوشی تو مزن بلوٹ، تو گرانیں چیز بلوٹ، گوشی ہنچو ببند۔ مہلوک ہنچو کہ گوشت، ما شمارا یہ نکتے مہم ءَ ہچبر مشموشے کہ مہلوک ءَ مارا یا قبول کنن یہ اصلا کہ آقا جان بلوچ در خفا 10 سال، 20 سال ہم کہ بوتہ، واقعاً اگہ حقیقت ہم مردم بلوٹی بہ معاملہ بیاری بکشینی، 20 سال ہم کہ بوتہ، 20 سال آیندہ بلوچ وت ہرچی کنت، کٹی کمائی، مبارک بات، نوش جانی بات، وتارا ببنینی۔ کس یہ دگر نہ، یہ دگر ببی، یا دگر وری ما۔ ما سندگ مارا، ہاں، وتی شات نبی، یہ دگراں مار دوست بی، وتارا گو یہ دگرن گو ما۔ انچو میں کشا بنیندن گو ور ببی ما۔ مار بدی و نہیں، پرچہ؟ بلے مارا بلے، ہاں۔ ما ہاں کل کہ وتر بنینی زمان با یہ چیز۔ واجہ سعید، شپ وش، واجہ سعید، شہداد معمولاً کہتے شہداد زبان کملو چیئے زبان، یعنی ہر کس واسطہ قابل چیئے پیچیدہ نہیں، دشواریں، او، دشوار گرانی پیچیدہ گال ہیں، برداشت سنگین ہیں۔ ہاں۔ شپ وش سنگتاں، واجہ شہداد ہمیں ما خوشحال بیتیں، خبر نیست۔ شہداد میں سنگتی بلے واجہ سعید جان، من عذرخواہی کنوں نا، اگہ تو نہ، خواہش کناں۔ مومنتاں چیزو کہ رد و بدل بوت، کہ مردم وت ترکش بوانا۔ چی مردم کن، واکنشی ہیں داری ہر کردی، ہیں۔ متوجہ، متوجہ۔ جی، شپ وش شہداد جان، سلامت مکران، چیزو سلامت بیت۔ شما گندین اشکنین دیگہ۔ جی، جی، جی۔ سالم باشے، مسلمین کجا تو در آتکیں؟ نوکیں حزب یاد کنگ بلوچستان۔ سلامت بہ۔ سالم باتے۔ رئے دگہ دیوان پچ رے ہمودا سری جن۔ کجا دگہ بلوچ دیوانی ہاں؟ آو برے ہمودا۔ وش۔ کہیں؟ کجیں؟ رئے ہمودا وش۔ بیا، بیا ہمودا۔ من رواں، بیا، من رواں، بیا ہمودا۔ بیا ہمودا۔ دیوان؟